ڏسو ائين آهي ته توهان جو هي گهر آهي ان ۾ توهان جو پٽ يا ڀائٽيو آهي اهو توهان جو فرج ٽي وي ٽپڙ چورائي وڃي ٻاهر وڃي اتان ڊرگز وٺي اچي وري ٻئي ڏينهن استري کڻي وڪڻي اچي وري سامان وڪڻي اچي موبائل کڻي وڪڻي اچي ٻاهران ويڊ وٺي اچي هاڻي توهين ڏنڊا کڻي ويڊ وٺڻ وارا سان وڙهندؤ يا پهرين پنهنجي پٽ کي چوندؤ ته تون هتان گهر جا ٽپڙ کڻي ويڊ ڇو پيو وٺين؟ هنن کي ته پاڻ ووٽ ڪونه ڏنو آهي نه. هو ته اقتدار ۾ ڪونهن نه. هنن لاء ته بينظير صاحبه لاء توهين نڪتا هئو نه، ٽي ڏينهن سنڌ بند ڪئي هئو. ڀٽي صاحب لاء ماڻهن پاڻ کي ساڙيو هو. اڃا به سنڌي بجا تير بجا ڪري ويندا آهن نه، ووٽ ڏئي ايندا آهيو نه. هاڻي انهن کي ڇڏي، انهن کي اسڪيپ گوٽ بنائي پاڻ چئون ته انهن کي چيو ڪنهن؟ جن انهن کي چيو آهي، بقول توهان جي ته هنن فلاڻن جي هدايتن تي پيا ڪن ته انهن جي هدايتن کي انڪار ڇو ڪونه ٿا ڪن؟ توهين چوندو ته ادا انڪار ڪندا حڪومت هلي ويندي، ڀلي هلي وڃي. اڇا ٻيو توهين چوندو ڏاڍا مڙس آهن. اهي ساڳيا ڏاڍا مڙس جڏهن هنن جا پنج ست ماڻهو گرفتار ٿا ٿين تڏهن چون ٿا اينٽ سي اينٽ بجا دينگي. جڏهن هن جا چار پنج ماڻهو اومني گروپ جا ٻيا گرفتار ٿيا تڏهن چيو اقتدار ڇڏيون ٿا، ايٽ سان ايٽ بجائي ڇڏينداسين، نه ڇڏينداسين توهان کي، توهين ڪجهه وقت لايو اسين هميشه لاء، توهان کي تقريرون ياد آهن نه، توهين ڪجهه وقت لايو اسين هميشه رهڻا آهيون، سياستدان اوڏي مهل اسٽينڊ وٺي بيهي رهيا. ان ٽڪي جي ڳالهه تي اسٽينڊ وٺي حڪومتون ڇڏڻ لاء تيار ٿين ٿا. سنڌ جي پاڻي اچن ٿا، ميري نال زوري ٿي گئي مين ڪجهه آگي. اها فارمولو اسان کي نه ٻڌائين، تنهن جي ڪري جيڪڏهن ناهن قبول ته اقتدار مان نڪري وڃن. پوء اقتدار مان نڪري وڃن پوء ڪو ٻيو ٺاهي ته پوء وري پوء ته ماڻهو سنڌي ماڻهو ضياء جي سامهون بيٺا نه، ان وقت ته حڪومت ته ڪانه هئي نه پيپلز پارٽي جي يا نواز ليگ جي، پوء سنڌي بيٺا موري ۾ ميهڙ ۾ دادو ۾ لاکاٽ ۾، پر اهڙي سچوئيشن ته هجي سامهون توهان جي ويٺو هجي حڪمران توهان جو پنهنجو اهو وري توهان کي منهن ڏئي ڪري ته هن سان وڃي پڄو ته هن سان پڄڻ کان اڳ ۾ پهرين اهو حڪم حڪمراني جي صفن مان ٻاهر نڪري اسان سان گڏ بيهي پوء اسين هنن کي ٿا ڏسون.